بەڵێ چاوان، پێشتریش لە بڵین گەشتی هەواڵەکان کە سەرەتای بەرنامەکە پێشکەشمان کرد چەند بابەتێک هەبوو لەسەر هەڵبژاردنەکانی عێراق هەم لەبارەی ئەوەی کە داواکاری هەیە بۆ دووبارەکردنەوەی هەم لەوەی کۆمیسیۆن دەڵێ ئێمە هەڵبژاردنەکە هەڵبژاردنێکی پاک و بێگەرد بوو دواجار هەڵبژاردنەکە دووبارە ناکرێتەوە ئەگەرەکانی دوای ئەوە بەڵام بابەتێک هەیە کە گرنگە ئەویش بابەتی ئەوەیە کە لە ڕووی نێودەوڵەتیەوە ئەم هەڵبژاردنە چۆن لێی ئەڕوانرێ ئایا ئەم هەڵبژاردنە هەڵبژاردنێکی ینی جێی ڕەزامەندی نێودەوڵەتیە ڕێکخراوە نێودەوڵەتەکان نەتەوە گرتوەکان ئێمە ئەمانێ بۆ قسەکردن لەبارەی ئەم بابەتەوە لە دهۆکەوە میوانداری بەڕێز ڕەنجبەر جەمیل مامۆستای زانکۆی دهۆکمان کردووە. کاک ڕەنجبەر ئەم کاتەت باش. ئەگەر بکرێت پرسیار یەکەم لەوە دەست پێ دەکەین ئەو بڵێن هەڵبژاردنەی پێشوەختەی عێراق کە ڕۆژی دەی مانگ ئەنجام درا بێگومان لێکەوتەی هەبوو لە دوای ئەوە و کاردانەوە هەبوو لە دوای ئەو هەڵبژاردنە لە ناوخۆ کاردانەوەکان جیاوازن. لە ڕووی نێودەوڵەتییەوە ئێوە وەکو مامۆستایەکی زانکۆ وەکو ئەوەی کە چاودێریی بابەتەکەتان کردووە، لە ڕووی نێودەوڵەتییەوە هەڵبژاردنێکی جێی خواستی وڵاتانی جیهانە؟ دەم باش سپێدە هەوا بخێر و خوشی بیتن. قەناعەتا من بابەتێ هەلبژارتنە لە عێراقێ کە بابەتێ ئەف ساڵە کە لە دەهی دەه هەلبژارتن هاتنە ئەنجامدان جیاوازیەکە مەزن هەبوو دگەل هەلبژارتنێ چوویەت عێراقێ شڕوویێ بەشداریێ ڤە شڕوویێ ئەف سوپرایزت هەلبژارتنە شڕوویێ پاقژیا پرۆسێسا هەلبژارتنێ قەناعەتا من ئەڤە باشترین یانکو پاکترین هەلبژارتن بوون ل عێراقێ هاتینە کرن پشتی ساڵا 2003 کە عێراق بەرەف وڵاتێکی دیموکراسی ڤە چووی. ش ڕوویێ نیڤ دەولەتی ڤە هەکەر هندی مە تەماشە کری زۆربەیا وڵاتێن جیهانێ بتایبەتی مەثلەن یەکەتیا ئەوروپی و ئومەم المتحدە و گەلەک رێکخراوێ دیەت نیڤ دەولەتی باشی تەماشای هەلبژارتنێت عێراقێ کریە و هەلبژارتنێت پاک و نەزیه قەلەم داینە. لێ تشتێ ملاحەزات تێدا کرن سەر هەلبژارتنێت عێراقێ ئەو بوو کێمیا رێژە بەشداربوونا خەلکێت ئەڤان هەلبژارتنا دا و هەر وەسا ش ئالیەکێ دی ڤە هەکەر ئەم بهێین ش ئالیێ سیاسی ڤە تەماشا بکەین دبینین نەرازیبوون هەبوو ش لایێ هندەک دەولەتا ڤە یانکو شێن بیژین ئەف هەلبژارتنە ل گورەی حەز و ڤیانا وانا نەبوویە ژ بەر کو ئێدی رەشن ئەجندایەت خو وسا بساناهی ل عێراقێ دا جێبەجێ بکەن. بۆ نموونە ئەگەر ئەم بێین سەحکەینێ ئەف لایەنێت نێزیکش ئیرانێ کە هەرجار ئیران وەکی دەولەتەکە باڵادەست ئەت ناف عێراقێ دا یا دیار و ئاشکرا بوو پشتی ساڵا 2003 لێت ئەڤان هەلبژارتنا دا ئەف هێز و لایەنێت نێزیکش ئیرانێ شکەستن ئەڤان هەلبژارتنا دا ئیران دیە تا ڕادەیەکی بوویە جهێ ک بیژن نەڕازیبوونا ئیرانێ و مە ئەو چەندە دیت ژی یەعنی سەردانا قائانی بۆ بەغدا و ڕاوەستاندنا ئەنجامێت هەلبژارتنا بۆ ماوەی چەند ڕووژەکا لێ قەناعەتا من لدوماهیێ ئەڤە هەمی مەوقفێت دەمکینە و بتنێ گڤاشتنن لسەر هێز و لایەنە سیاسیەت عێراقێ ئەف هەلبژارتنە وەکت بژن ئیرادا خەلکیە و دێ پرۆسیسە پرێڤە چتن. ان شاء اللە هیڤیخوازین د قوناغا داهاتی دا هێز و لایەنێن سیاسیێن عێراقی بشێن حکوومەتێک عێراقی یا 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 کو بژین یا وەتەنی لسەر بنیاتێ بەرژەوەندا خەلکی عێراقێ پێک ببینن. یعنی شێوازێکی کولیش ڕوویێ وەک بژن تەکنیکی ڤە وش ڕوویێ قانونی ڤە هەلبژارتنە دەعمەکە دەولی وە باشە هەی تنێت مین دەلوێرێ ش ڕوویێ سیاسی ڤە کە ئەف وڵاتێ دەوروبەری عێراقێ دێ چاوە شێن تەعامولت گەل هێز و لایەنە سیاسیە دیەن عێراقی کەن. باش. کاک رەنجبەر بە گشتی دەستێوەردانی دەرکی لە هەڵبژاردنەکانی ئێستای عێراقدا چۆن بوو؟ وەڵی حەتا نوکە ئەڤ دەرئەنجامێت دیار بوون کە نەتایجت ئینتخاباتانە تا ڕادەیەکی گەلە گەلەکی باش هەلبژارتن وەکت بێژن پاقژی پرێڤە چووینە یەعنی دیرش دەستێوەردانە دەرەکی بووینە ل گورەی لێدوانێت کۆمیسیونێ ئەڤە وەکت بێژن ئیرادە خەلکی عێراقێیە یەعنی ئەڤ هەلبژارتنێت ئەڤ جارە دوورن ژ کارتێکردنا هێزێن دەرەکی. بەڵێ لە ڕووی نێودەوڵەتییەوە کاک رەنجبەر. ئەوەی کە بینیمان و ئەوەی تۆش ئاماژەت پێکرد کە ڕێکخراوی نەتەوە یەکگرتووەکان ئەڵێ کە ئەم هەڵبژاردنە هەڵبژاردنێکی پاک و بێگەرد بووە. بەڵام لە بەرامبەرا کۆمەڵێک لە لایەنی سیاسی هەن لە عێراقا کە یانی پێشتر لایەنی کاریگەر بوون و ئێستاش تا ڕادەیەک کورسیان بەدەست هێناوە، ئاماژە بەوە دەکەن کە ئەم هەڵبژاردنەی کە ئەنجام دراوە کۆمسیۆن لایەنداری کردووە. ئەمە تا ڕادەیەک لە ڕووی بڵێین نێودەوڵەتییەوە لە بەهای هەڵبژاردنەکە کەم دەکاتەوە؟ قەناعەتا من نا، بۆچی؟ چونکو یاسا هەڵبژاردنە عێراقێ و هەروەسا دەستور عێراقێ ڕێک یادە ئەڤان هێز و لایەنێت سێت نەڕازی لسەر ئەنجەمێت هەڵبژاردنە کو ڕێکێن تەعنەدانێ ل پرۆسێسا هەڵبژاردنێت ڤەکرینە لبەر هێز و لایەنێ سیاسیێت نەڕازی. تشێن ممارەسە ئەڤی حەقی بکەن چ تەعنا نەتایجت ئنتخابی بکەن لدەف مەحکەمە تەمیز یان پشتی هنگێ ژی بهێنە تەعن کرن لدەف دادگەها ئتیحادیە عێراقی لگورەی دستور عێراقی ساڵ 2005 ئەو مەحکەمە ئتیحادی جهەتی ئێکلاکەرە بۆ ئێکلاکردنا پرۆسێسا هەلبژارتنێت ئەنجومەنی نوێنەرێن عێراق. لە ڤێرێدا قەناعەتا من نەڕازیبوونا ئەوان لایەنا بۆ هندێ ناڤەگەڕیتەڤە کە کۆمیسیۆنێ تاگیریا لایەنەکی کریە سەر حسابا لایەنەکە دی بەلکۆ وەکل دەسپێکی مە ئاماژە پێ دای شکەستنا ئەڤان لایەنات ئەڤان هەلبژارتنادا زڤڕیتەڤە بۆ ئەو ممارەسە سیاسیە وانا یا خەلەت یەعنی ئەڤە چەندین ساڵە ئەم دبینین وەک عیراق دەولەتەکە تابعە بۆ ئیرانێ و ال هل کت بژن ال خۆپیشاندانت عێراقێ ناڤەڕاست عێراقێ و جنوب عێراقێ دیار بوو کە خەلکی عێراقێ گهشتیە وێ قەناعەتێ ئەو وەعیەوە پەیدا بووی ئیدی حەزت کەن حکوومەتەکە عێراقی یا وەتەنی دروست ببیتەڤە ش نیتاجێ ئەڤێ چەندێ مەدیت یەعنی چەندین کورسی تا تەقریبەن نزیکی 40 کورسیا کەسانێن سەربەخۆ ئەڤێ بناڤێ خۆپێشاندەرا هاتینەت ناڤ پرۆسێسا هەلبژارتنا دا کورسی بدەست خۆ ڤە ئیراندن هەروەسا تەیارێ سەدری شیا زیاترش هەفتێ کورسی کا بینیت ئەو ژیش بۆ هندێ ئەف ئەف چەندە ئستیغلال کر هاتەت ناڤ هەلبژ ناڤ هەلبژارتنا دا وەکی بژن تەیارەکی عێراقی خۆ دا ناس کرن و قیادا مظاهراتت عێراقێ کر فترا چووی دا. بقەناعەتا من شکەستنا ئەڤان لایەنان بۆ هندێ ڤەدگەڕیتەڤە سیاسەتا وانە خەلەتە ڤە چەندین ساڵەت عێراقێ دا کە عێراق کریە دەولەتەکا تابع بۆ ئیرانێ بۆ هندێ ناڤەگەڕیتەڤە کە کۆمیسیۆنێ تاگریا لایەنەکێ کر بتن سەر لایەنەکێ دی. بەڵێ. کشانەوەی هێزەکانی ئەمریکا لە عێراق کاریگەری هەبووە لەسەر دەستێنەوەردانی دەرەکی لە هەڵبژاردنەکانی عێراقدا یاخود تا چەندێک بەهۆی کشانەوەی ئەو هێزانەوە دەستی دەرەکی کەمتر دەستیان لەناو هەڵبژاردنەکانی عێراقدا وەرداوە؟ بخودێ بگشتی ئەگەر ئەم بهین سەحکەینێ دوو هێزێت سەرەکی لە عێراقێدا ململانەکە سیاسی دکەن یەکشوانە ئەمریکایە و یۆدوش ئیرانە. ڤەکێشانا هێزێت ئەمریکی قەناعەتا من رێخوشکردنەک پەیدا کرد بۆ دەنگدەرێ عێراقێ یەعنی ئەف هێز و لایەنێت بەحسێ عێراقیەتا عێراقێت کرد بەحسێ هندێت کرد کە ئەنەهو ئەم پێدڤیە حکوومەتەکە عێراقیە و وەتەنی دروست بکەینەڤە ڤەکێشانا هێزێت ئەمریکی بۆ رێخوشکەرەک بۆ ئەڤان دەنگدەرە کو بشێن تەیارەکی عێراقی هەلبژێرن بەس بقەناعەتا من ڤەکێشانا هێزێت ئەمریکی چ پەیوەندیەکە وەسا گرنگ نەتائیجت ئنتخاباتا ڤەنەبوو عێراقێ بەلکو جارەکە دی دزڤڕینەڤە خەلکی عێراقێ گهشتیە باوەرەکێ گهشتیە قەناعەتەکێ کو ئێدی پێدڤیە عێراق بزڤڕیتەڤە عێراقا جارا کە عێراقێک بتن عێراقێک سەر بنیاتەکی نیشتیمانی بهێتە دروست کرن دیرش بەرژەوەندێت ئەڤی لایەنی و لایەنێ دیتر. باش ئەو هەژموونەی کە باسیەکەی هەم ئەوەی کە هەژموونی بڵێین ئێران لە ناو عێراقا و هەروەها ئامادەبوونی ئەمریکاش لە عێراق یانی دوو شتی یانی جیاوازن ئێران لەوانەیە بە تەواتی بتوانیبێتی هەژموونی خۆی بەس ئەمریکا بە شێوەیەک ئامادەیی هەبووە لەم وڵاتەیە لە عێراقا ئەم ململانێی نێوان ئەم دوو هێزە تا چەند یانی ئەتوانێ کاریگەری هەبێ لەسەر ئەوەی کە لە داهاتووە حکوومەتێکی تا ڕادەیەک تۆکمە لە عێراقا دروست بێ یاخود لایەنەکانی عێراق ئەتوانن ئەم کاردانەوەی وڵاتانی ئێران و ئەمریکا تێپەڕێنن و بتوانن خۆیان حکوومەتێکی وەکو تۆڵەی نیشتیمانی دروست کەن؟ بەلێ. Bi qenaeta min bo vê qonaxê bîtiya bi zehmet bîtin ku layanên Iraqî bişên hikûmeteke Iraqî ya niştîmanî dirust bikin dîr ji berjewendên Îranê û dîr ji berjewendên Amerîka. Bes ya giring ew e li vêrê bişên ta radeyekî evê hejmonê kêm bikin. Bi taybetî hejmona Îranê çimku em dibînîn piştî prosesa azadkirina Iraqê li sala 2003 yê jîngehek li Iraqê dirust bû ke Îran şiya pêgehê xwe di nav Iraqê de bi hêz bixît û bi quwet bixîtin. Ev jî bo hindek egera dizivirî teve. Yek ji wan egera ew bû zorîna xelkê Iraqê şîe mezheb in û cenabê te dizanîtin kesanên şîe wela wana mezhebî yan ku şên bîjîn viyana wan bo mezhebê wan a gelek hêztir e ji viyana wan bo welatê wan yan ku bo dînê wan yan bo qewmiyeta wan. Li evî lînkê re Îran şiya hejmûna xwe di Iraqê de bi sepinîtin pitir ji Amerîka. Lê di qonaxa nûke de gelek yo giring e ev babetê dirustbûna hikûmeteke Iraqî ya wetenî ya bihêz bi şêwazekê tedrîcî dirust bibîtin. Boçî? Ev hêzê di nêzîkî Îranê we, Îran dewleteke eqlîmî û dewleteke bi quwet di Iraqê de û bi taybetî hêzê çekdarî teyn tiştên weke mewzû'ê neseqamgiriya siyasî ya emnî li Iraqê dirust biketin û careke dî hejmûna xwe ferz biketeve. Wate di vêrê de giring e hêz û layenên siyasî li Iraqê yê tinî tewazunekê, balansekê dirust bikin di navbera berjewenda xwe de ke hikûmeteke Iraqê û vegeriyana Iraqê wek hêzeke karîger li Rojhilata Naverast û digel hindê bişên ta radeyekî berjewendê Îranê jî ragirin. Ji bo wê yekê bo qonaxê dahatî tir yan ku di ayînde de bişên hikûmeteke Iraqî ya ya wetenî dirust bikin. Çunku eger nûke em bihên sehkenê hêzên Heşda Şe'bî ke hêza zilhêza çekdar e di Iraqê de ev e ser bi Îranê ve ye. Her gaveke hebîtin ev e çêtin neseqamgiriyeke siyasî ya emnî di nav welatê de dirust biketin û û bîte egerê hindê ev hikûmeta Iraqî ya wetenî feşelê bînîtin. Îcar giring e li vêrê de bo ev hêz û layanê serkeftî bişên balansekê ragirin di navbera hindê de ke hikûmeteke Iraqî ya ya wetenê dirust bikin û digel hindê bişên rolê Îranê jî anku hejmûna wê wekî dibêjin step by step kêm bikin. Belê. Li egerî pêkهێنانی حکوومەتێکی نیشتمانی لە عێراقدا، ئەمە تا چەندە کاریگەری لەسەر پەیوەندییە دیبلۆماسییەکانی عێراق دەبێت؟ کەمبوونەوەی دەستی دەرەکی، کەمبوونەوەی هەژموونی وڵاتانی دەرەوە لەسەر پێکهێنانی حکوومەت لە عێراقدا، کاریگەری لەسەر پەیوەندە دیبلۆماسییەکان لە عێراقدا دروست دەکات؟ تەبعەن ئەڤە پرسیارەکە زۆرە جێ خودایە. عێراق ئەگەر ئەم بهین سەحکەینە بەشی ساڵە 2003 ش ڕوویێ نیڤدەولەتی ڤە و ش ڕوویێ دبلۆماسی ڤە و تایبەتیش ش ڕوویێ وەکی بژن دەولەتەکە ئەقلیمی مەنتەقە خەلیج العەرەبی و مابەینە تورکیا و ئیرانێ دا ڕۆلی عێراقێ بەرزە بووی. ئەڤە ژی بوو هندێ زڤریت ئەڤە هەژموونە ئیرانێ یا زاڵ بوو لسەر عێراقێ دا. ئیرانێ هەمی گۆڤەکا ڤیایە عێراق ڕۆلی خوی ئەقلیمی بتایبەتی ژ ڕوویێ دبلۆماسی ڤە نەگەریتن بوو هندێ ک عێراق ببیتە تابعەک بوو دەولەتا ئیرانێ. لێ ئەگەر حکوومەتەکا عێراقیە وەتەنی دروست بوو قەناعەتا من ئیدی عێراق دێ شیتن ڕۆلی خوی دبلۆماسی گەریتە ڤە بتایبەتی ژی تەوەجوهەک یا هەی بەرەف دەولەتێت خەلیجی ڤە و دەولەتێت عەرەبی ڤە ژ بۆ هندێ کو بشێتن ژ ڕووی ئەقلیمی ڤە عێراق بەڵانسەکێ ڕاگریتن د ناڤبەرا پەیوەندیێن خوی دەرەکی د ناڤبەرا ئیرانێ و د ناڤبەرا دەولەتێت عەرەبیێت خەلیجی و هەروەسا تورکیا دا. هەکەر ئەم بهێین سەحکێنە د قۆناغا چووی دا ئیرانێ وەکی دبژن کنترۆلەکا یا یا گشتی لسەر عێراقێ کرد بۆ ڕۆلێ وێ ئەقلیمی د مەنتەقێ دا هەر نهێلا بوو. تەبیعی ئەگەر هات و حکوومەتەکە عێراقی یا وەتەنی دروست بوو قەناعەتا من عێراق دەچێت ئیدی ڕۆلی خوی ئەقلیمی ژی و ڕۆژ بۆ ڕۆژێ بەرەف ڕۆلی خوی نیڤدەولەتی ژی ڤە دێ زاڵتر لێ هێتن ژ قۆناغێ چووی. باشە ئەکرێ بڵێین لە داهاتووە عێراق ئەگەر بتوانێ حکوومەتێک پێک بهێنێ کە حکومەتێک بێ تا ڕادە لە ڕێ تا ڕادەیەک لە ڕووی دیبلۆماسییەوە بەهێزتر بێ و پەیوەندییەکانی لەگەڵ وڵاتانی دەرەوە بەهێزتر بێ، ئەتوانێ ڕێگری بکات لەو دەستێوەردانانەی کە لە وڵاتەکەیا دەکرێت. بە تایبەتی ئەبینین بە بەردەوامی لەلایەن وڵاتێکی وەکو تورکیاوە بە بەردەوامی بۆمباران یا تۆپباران یا هێرشی ئاسمانی دەکرێتە سەر خاکی عێراق. چونکە ئەوەیشی کە لە چوارچێوەی هەرێمی کوردستانە هەر لەسەر عێراق بڵێین هەژمار دەکرێت. ئەتوانێ بەر بەمانە بگرێ؟ تەبیعی لاوازییا عێراقێ وەکی دەولەت بەرامبەری تورکیا و بەرامبەری ئیرانێ و بەرامبەری دەولەتێ جیران بۆ هندێ ڤەدگەریتەڤە وەکی بێژن نەبوونا حکوومەتەکا عێراقیا وەتەنیە. حەتا نوکە هەکە ئەم بهین سەحکەینە حکوومەتێت عێراقێ پشتی ساڵ 2003. Herêma Kurdistanê bi tenê bû berjewenda xwe wekî parçek ji herêma ji dewleta Iraqê hisêb dikin. Di babetê topbarankirina Tirkiyeyê de hêk ji carekê me helwîstek nedîtiye ji qîbelê hikûmeta Iraqê ve. Ev jî bi wê yekê dizivirîte ve ev hikûmete wekî me amaje pê kirî hikûmeteka tabi bû bo siyaseta Îranê. Îranê nevêt hikûmeteka bi hêz li herêma Kurdistanê hebîtin wate pêgehekê Kurdî li deverê hebîtin. Îran sebeb bû ne têla hikûmeta Iraqê hîç bergiriyekê ji Herêma Kurdistanê biket ku Herêma Kurdistanê dibêjin parçeke ji xaka Iraqê. Lê eger hat û hikûmeta Iraqê li ser binyatekê wetenî yê dirust hate bikaranînan û ji rûyê navxweyî ve hikûmeteka bi hêz bîtin qenaeta min eger hat û sibehê ji rûyê diplomasî ve û ji rûyê peywendiyê nîvdewletî ve bû dewleteka bi hêz dê şêtin êdî bergiriyê ji xaka xwe ketin û dê şêtin serweriya xwe parêztin. Çunku dewlet nahête hejmartin dewlet eger regezê serweriyê di gel de nebîtin. Iraqê ev regezeyê ji dest dayî wate serweriya Iraqê rojane em dibînin tête pêşilkirin ji layê Tirkiye ve, ji layê Îranê ve, ji layê hêzê grûpê terorîstî ve. Di qenaeta min hikûmeteke Iraqî ya wetenî dê şêtin bergiriyê ji Iraqê ketin wekî dewlet. Bes ev hikûmetê di niha li Iraqê peyda bûn em şên bêjîn sulta Iraqî ye ne dewleta Iraqî ye. Wate çend hêz û layenek in di berjewenda dewleteke eqlîmî de kar dikin li gorey mesalihê xwe, li gorey berjewendê xwe. Ev hêz û ev layenê me behs jê kirî neşên bergiriyê ji xaka Iraqê û ji serweriya Iraqê bikin. بەڵێ کاک ڕەنجەر لە ڕووی پاراستنی ئەمنی قەومیەوە لە ئێستادا عێراق لە چ ئاستێکدایە؟ بە تایبەتی کە پێشمەرگە هەروەها حەشدی شەعبی و هێزە عێراقیەکان لە ئێستادا ڕووبەڕووی داعش دەبنەوە، خۆیان بە تەنها دەتوانن ئەو کارە لە ئەستۆ بگرن؟ لە داهاتوودا ئەگەری زیادبوونی چەکدارانی داعش لە عێراقدا زیاد ناکات؟ تەبیعی ئەکەر ئەم بهین سەحکێنێ ئێکش مەشەکلت عێراق توش بووێ ئەڤەیە شڕووێ ئەمنی و شڕووێ سەربازی ڤە عێراقێ مەنزومە خوی عەسکەری یاش دەس دەوێ یەعنی نوکە شین بژین سەرک وەزیر عێراقێ وەکی قائد قوات مسلحە هیچ کونتڕوڵێک لسەر هێزێت ئەمنی عێراقێ دا نینە ئەڤە بۆ وێ یەکێ دزڤڕیتەڤە ئەڤ سیاسەتا دروستکردنا میلیشیاتا و دروستکردنا قواتێت خارجی قانونێ دا. ئەکید ئەگەر حکوومەتا داهاتی و عێراقێ لسەر ئەڤی مەلەفی کار نەکەتن وەکی لە دەسپێکا بەرنامەی ژی من ئاماژە ڤێ یەکێ دا عێراق پێدڤیە تەدریجی داخلی ئەڤان بابەتا ببیتن و بابەتێ دروستکردنا مەسەلەن جەیشەکی عێراقی لسەر بنیاتێ وەک بژن تەجنیدا ئیلزامی کە بابەتەکێ موقتەرەحە بوو داهاتی ئەڤە پێنگاڤەکە بۆ هندێک و بشتن کونتڕۆڵا ئەڤان هێز و لایەنێ چەکداری بکەتن ئەڤێت خارجی وەکی ئەم شین بژین قانونێ ئەڤێ میلیشیات هێنە حساب کرن. گەلەک یا گرنگە حکوومەتا عێراقی یا داهاتی لسەر بابەتێ ئەمنا قومی کار بکەتن کە عێراقی نە حکوومەتەک دروست ببیتە ڤە جارەکا دی یان کو لەشکەرەکی عێراقی دروست ببیتن لەشکەرەکی شیعی بیت یان لەشکەرەکی سنی بیت یان لەشکەرەکی کوردی بیت بەلکو پێدڤیە لگورەی دستور عێراقی لگورەی مادەێ نەهێ ژ دستور عێراقی ئەڤێ ئاماژەێ پێ دەتن کە هێزێن چەکدار ئەڤێت ئەرکێ وانە ئەمنا قەومی و دەولەتێ بپارێزن تەمسیل هەمی مکەوناتێ عێراقێ بکەن وەتە لەشکەرەکی عێراقی بیتن ئەگەر هات و حکوومەت عێراقی و نی شیا لەشکەرەکی عێراقی یێ نیشتیمانی هەروەسا هێزێن مخابراتیێن یێ نیشتیمانی دروست بکەتن قەناعەتا من دێ شێت زاڵ بیتن سەر ئەڤان گروپێت تیرۆریستی و ئەڤ گروپێت خارجی قانونێ بەڵام ئەگەر جارەکا دی هەژمونا بەری نوکێ هاتە دوبارە کرن ڤە وەتە مەزهەبەک لسەر دەولەتێ زاڵ بوو دەرفەت دێ هەبیتن بو گروپێ تیرۆریستی و دەرفەت دێ هەبیتن بو دەولەتێت جیران و حەتا هێزێت ناڤخۆیی یەعنی دێ شێن مۆیتێکرنێت ئەمن و قەومی و عێراقێ دا کەن و قەناعەتا من ئەڤ حکوومەتا داهاتی ژی ئەگەر نەفسی سیستەمێ حکوومەتێت بەری خۆ بیتن مەترسیەکا زۆر و مەزن سەر ئەمن و قەومی و عێراقی هەی. بەڵێ دوا پرسیارمان کاک رەنجبەر ئەوەیە عێراق لە ماوەی ڕابردووە بینیمان پێش هەڵبژاردنەکان کۆمەڵێک هەنگاوی نا لە ڕووی نێودەوڵەتیەوە و پێشوازیەک هەبوو لە ڕووی نێودەوڵەتیەوە بۆ هەنگاوەکانی بەتایبەتی کۆنگرەیەکی بەست سەبارەت بە عێراق و ئاشتەوایی لەگەڵ وڵاتانی دراوسێی کە تێیدا وڵاتانی دراوسێ عێراق و چەند وڵاتێکی تریش بەشداریان کرد بەتایبەتی ڕۆڵی فەڕەنسامان بینی و بەتایبەتی ماکرۆنمان بینی هاتە عێراق و هاتە هەرێمی کوردستان. ئەتوانین بڵێین بۆ لەمەودوا عێراق جگە لەو لە هەژموونی ئەو دوو وڵاتەی پێشووتر باسمان کرد، ئێستا وڵاتانی تریش دەیانەوێت لە عێراقا ڕۆڵیان هەبێ. و عێراقیش ئەیەوێ هەنگاو بنێ بۆ زیاتر کرانەوە بە ڕووی نێودەوڵەتیە؟ بەلێ ئەف پرسیارە دوو ڕەهەندا بخۆ بەدگریتن یەکیش وانە ئەوە پێنگاڤێت کاظمی بۆ هندێنە کە عێراق جارەکا دی وەکی من دەستپێکێ ئاماژە پێ دای ڤەگەڕیتەڤە بۆ پێگهێ خوی ئەقلیمی دەڤەرێ و پەیوەندیەت خوی دبلۆماسیت گەل دەولەتێت ئەقلیمی تایبەتیت گەل خەلیج العەرەبی ئەڤان پەیوەندیا ئاسایی بکەتەڤە واتەش بن هەژمونا ئیرانێ دەرکەڤیتن ش ئالیەکێ دیش ڤە ئەگەر ئەم بهێن سەحکەینێ فرەنسا وێ محاولەت کەتن ئەگەر هات و غیابا ئەمریکا ل عێراقێ پەیدا بوو وەکی دەولەتەکا زلهێز وەکی دەولەتەک ئەندام د جڤاتا ئاسایشا نیڤدەولەتی دا رۆل لێ خو د عێراقێ دا هەبیتن. ئەڤ هەر دو خالە د بەرژەوەندا عێراقێ دا ne ئەگەر هات و حکوومەتا عێراقێ یا نی ئەڤ چەندێ وەکی بژم bi bayex ve werbigrîtin. Ji êk ji wan ئەڤە ye حکوومەتەکا عێراقی بهێتە دروست kirin rolê xwe yê îqlîmî bigêrîtin palpiştiya dewleteka wekî Fransa dewleteka xwedan hezmûn di nav siyasa nîvdewletî de. Bi qenaeta min hikûmeta Iraqê dişêtin êdî careka dî vegerîte ve pêgehê cara ke wekî dewleteka hêz, dewleteka îqlîmî û di nav siha nîvdewletî de. Belam eve jî ku mercdar e ke hikûmeta Iraqê kar li ser hindê biketin, baweriyê bo dewletê dewrûberî xwe dirust biketeve. Ji ber ku eger nûke tu bihêy temaşe bikey dewletê yê Xelîcê bi taybetî bo nimûne meselen Îmarat e, Siûdiye ye, ev dewletê wek dibêjin dewletê nêzîkî Iraqê ne. Ew gumaneya hey ke Iraq careka dî bibîte dewleteka tabi, tabiî siyaseta Îranê di peywendiyê di nîvdewletî de. Vica giring e li ser hikûmeta Iraqê ya duhatî qenaetê, baweriyê bi evan dewletê cîran bînîn teve ke êdî Iraq xudan welatekê serbixwe ye, xudan biryareka serbixwe ye, xudan îradeyeka siyasî ya ya serbixwe ye ji dewletên dî yên cîran. بەڵێ زۆر سپاس بۆ ڕێنجبەر جەمیل مامۆستای زانکۆ زۆر سپاست دەکەین کە لە ستۆدیۆکانمان لە شاری دهۆکەوە لەگەڵماندا بووی سپاس بۆ وەڵامدانەوەی پرسیارەکان.